نوں واجہ برات و عزیزاں، ما شما اے کتاب الکبائر امام محمد بن عبدالوہاب رحمہ اللہ آئی کتاب وانگا ایں۔ کبائر یعنی ہما گناہ کہ آ کبیرہ آں، مزنیں زنڈیں گناہ آں، اور آہانی توبہ و استغفار چہاں چہ لازمی ہے۔ تو ہر انسانے کہ توبہ و استغفار کاں، اللہ جل جلالہ آئی بخشیت، پرچی کہ اللہ تعالی ارحم الراحمین اور غفور الرحیم۔ ہر وڑیں گناہے بھی انسان توبہ بکاں، اللہ تعالی آئی بخشیت۔ تو مرچی ما شما وان انشاءاللہ دل بیماری نادراہی، دل بیماری اور نادراہی اور دل مرگ۔ بیماری دل یعنی دو قسم ہیں۔ یکی ہمشیں بدنی بیماری، اے دل وال بند باں، ڈاکٹری بیماری ہمشیں بدنی، دگہ بیماری روحانی بیماری۔ و یک مرگے دل ہمشیں انسان جند موت کے مری رو۔ و دگہ یک مرگے ہمشیں کہ آئی روح مان زندگیں، بلے آئی دل مرتگ، آئی دل مرتگ، ہچ آئیا نیکی و شری کار نہ کن، نصیحت نہ گیپت، اور آئی دلا ہچ سوج سر کار نہ کن۔ تو مرچی ما شما وانیں، اے خطرناکیں چیزے، دل بیماری، اے مومن مسلمان واسطہ سک باز خطرناکیں۔ اللہ جل جلالہ ادا قرآن مجید آیات ذکر کتا امام صاحبہ۔ اللہ تعالی فرمائنی، فی قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون۔ سورہ دا بقرہ شروع آیاتاں منافقانی بارہ اللہ گوشگائیں، فی قلوبهم مرض، شانی دل بیماراں، منافقانی دل بیماراں۔ تو دل بیماری دو قسم ہیں۔ دل بیماری دو وجہ چہ بی، دو قسم ہیں۔ یکی شہوات بیماری، یکی شبہات بیماری۔ شبہات یعنی ہما ایوشا علمی بیماری، عقیدہ بیماری، اور ہما بیماری کہ آ دین سرا، اسلام سرا شک و شکوک اور یقین نہ کنگ وغیرہ، ای چیز درو اشتوک کاینتے۔ یک بیماری شہوات گیں اور یکی شبہات۔ تو ادا اللہ جل جلالہ منافقان بارہ گوشی، فزادهم فی قلوبهم مرض، منافقان دلا نادراہی ہا۔ ای نادراہی چی؟ عقیدہ نادراہی۔ اے دل عقیدہ نادراہی ہیں کہ آ دین اسلام بارہ شک کنا، اے بلاہیں نادراہی ہے کہ تو شک بکاں، یقین مکاں اللہ سرا، اللہ شریعت سرا، اللہ دین سرا، اللہ گپان سرا۔ تو اے نفاقی، اے اشانی دل بیماراں عقیدہ اعتبارا۔ تو اللہ تعالی اشانی بیماری زیادہ کت اور اشان واسطہ عذاب دردناک ہے۔ تو چدا چہ معلوم بی اے آیات کہ دل نادراہ بی اور دل بیمار بی، آئی شہوات یعنی عملی نافرمان بی، معصیت توکا کے، اور یک شبہات یعنی علمی خرابی توکا کہتے ہیں۔ دیما اللہ تعالی فرمائنی، لئن لم ينته المنافقون والذين في قلوبهم مرض۔ ادا ہوں اللہ تعالی منافقان بارہ گوشگائیں کہ اگر منافق وتی گپان اور وتی مکر و فریباں وتر نداراں، والذین فی قلوبهم مرض، شن دلاں بیماری ہا، شن دل بیماراں، دل نادراہاں۔ اے بلاہیں بیماری ہے۔ انسان دل وقتے کہ بیمار بی، آئی توکا نفاق اتک، آئی توکا شک اتک، آئی توکا کہ استیں دین اسلام بارہ وڑ وڑیں وسائس اتکاں، تو اے خطرناک انسان گمراہی توکا روت ہیں۔ دیما حدیث امام صاحب ذکر کو، حدیث واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، ان المؤمن اذا اذنب ذنبا كانت نكتة سوداء في قلبه۔ مومن وقت گناہ کا تو ادا آئی دل ءَ یک ٹک سیاہیں لگی۔ معنی اش کہ دل آ صاف ہیں۔ مومن، مسلمان دل صاف ہیں، ایمان ہا۔ وقتی کہ آ گناہ کا تو ای گناہ وجہ چہ آئی دل ءَ ٹک لگی سیاہیں۔ سیاہیں ٹکے آئی سرا ایر بیت۔ فإن تاب ونزع واستعتب صقل قلبه۔ وقتی کہ آ توبہ کن، گناہ بی، نقطہ لگی، ٹکے سیاہیں۔ وقتی کہ توبہ کن اور آ گناہ یلہ کن اور اللہ نیمگا رجوع کن، صقل قلبه، ای دل پدا صاف بی۔ ای ٹک پدا سیاہی روت انشی، صاف بی اللہ حکمہ چہ۔ وإن زاد زادت حتى تعلو قلبه۔ اور ہمیں ڈولا اگر توبہ نہ کن، گناہ زیادہ کن، یک ٹکے دگہ گناہ، گناہ سرا گناہ، گناہ سرا گناہ، تو آئی دل، ای ٹک آئیا مان پوشی۔ تعلو یعنی دلا پورا نا مان پوشی۔ انچو بسمجھ کہ دل یہ پوش تہا بی، دل پوش تہا بی سیاہینی۔ فذلك الران۔ تو اللہ نبی فرمائیں کہ اے ہما ران ہیں کہ قرآن مجید تہا اللہ تعالی شی، كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون۔ کفاران کہ آہانی دلانی سرا اللہ تعالی شی ران ہستے، ران ہمیں پوشاک ہیں، ہمیں پوشتے۔ اے گناہانی وجہ، بما كانوا يكسبون، یعنی اثم و گناہ، معصیت، اشی وجہ اشان دلاں نی گمراہیا مان پوشتگاں۔ تو اے حدیث چہ ہمیں معلوم بیت کہ دل ہمیں ڈولا انسان بیمار بی۔ اور ادا نبی صلی اللہ علیہ وسلم ہما شہوات مثال داتا، قرآن آیات شبہات والا بیماری، ادا شہوات والا بیماری، عملی بیماری۔ تو چدا چہ معلوم بی کہ اے خطرناک گناہ مردم کنت بیت۔ لازم ہر انسان دستا گناہ بی، بلے آئی بایدیں توبہ و استغفار بکن۔ چو مہ بیت کہ آئی دلا ہمیں سیاہیں ٹک مان پوشاں، مان پوشاں، مان پوشاں، آخری دلا پہکا مان پوشی اور آئی توفیق پدا نہ رسی، پدا اللہ تعالی آئی یلہ کن۔ فلما زاغوا ازاغ اللہ قلوبهم۔ وقتی کہ انسان چوٹ بی، روان کا چوٹیا، اچھی درجہ رسی، پدا اللہ جل جلالہ آئی یلہ کا۔ آئی یلہ کا، آئی توفیق نہ رسی، توبہ ہے، استغفار ہے۔ تو چدا چہ معلوم ہے کہ دل بیماری، گناہ، دل مزن بیماری، ایشا چہ انسان توبہ بکن۔ قال الأعمش: أرانا مجاهد بيده، قال: كانوا يرون القلب في مثل هذا۔ امام مجاہد رحمۃ اللہ علیہ تابعی، امام عبداللہ ابن عباس رضی اللہ عنہ خاص شاگرد ہیں۔ تو امام مجاہد آ وتی دستا چو پیش داشت، گوشی مارا اشارہ کو، مارا پیش داشت کہ دل چون کہ استے آ پدا مہر بی، وقتی کہ مردم کا گناہ کا۔ گوشتی وقتی ادا گناہ کا، ضم منه وقال بإصبعه الخنصر هكذا۔ دل دست اے ڈول پچ کو، بزاں دل۔ وقتی کہ گناہ بی، اے دل اے ڈولا، اے بند بی۔ دومی گناہ بی، پدا دومی لنکک اے ڈولا بند کو۔ سیمی ہمیں ڈولا لنکک بند کو۔ چارمی ہمیں ڈولا، پنچمی ہمیں ڈولا۔ تو دانکہ اے ڈولا مشتی وتی مکمل بند کو، یعنی دل ہمیں ڈولا بند بی۔ دل ہمیں ڈولا آئی گناہ مان پوشا۔ ثم يطبع عليه بطابع، پدا آئی دل آئی یک طابع یعنی مان پوشگ بیت۔ وكانوا يرون أن ذلك هو الران، اور گوشی کہ صحابہ ہمیں سمجھتا کہ اے ران قرآن مجید تہا لفظ ہستیں، اش معنی ہمشیں کہ دل مان پوشگیں۔ ہمیں پیما دیم حدیث واجہ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ حدیث ہیں۔ اور اے ہوں عظیم حدیث ہے۔ ادا دل ءِ قسم ذکر کتگاں۔ ابو سعید خدری رضی اللہ عنہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، القلوب أربعة، دل چار وڑا باں، دل چار وڑا بنت۔ قلب أجرد فيه مثل السراج يزهر أو يزهر۔ دل چاراں، یک دلے ہستیں کہ اجرد، اجرد معنی ہمائیں کہ تجرید، یعنی خالص اللہ واسطہ ہے، خالص اللہ رضا لوٹی، مخلصیں وتی عملا، وتی عملا کا خالص پہ اللہ کا، مخلصیں و راستیں گو اللہ، گو اللہ و اللہ دینا، توحیدا، اللہ نبی اتباع یا سنتا، ہر لحاظا خالصیں، مخلصیں، سیدھیں۔ ای ایشی اوشا ای دل اجرد۔ ای دل مثل السراج، چراگ ڈولا روشنائیں، چراگ ڈولا روشنائیں۔ وقلب اغلف، دگہ دلے ہستیں، دومی قسمیں، آ ہما دلیں کہ آئی سرا غشاوہ ہستیں، یعنی آئی سرا پردہ ہی ہا۔ اغلف یعنی غلاف ہے، آئی سرا پردہ جتا۔ مربوط بغلاف، ہمیں پردہ توکا مان پوشتگے بندے، یعنی ہچ کار نہ کن، سخت ہیں دل۔ وقلب منکوس، اور دگہ دلے ہا کہ آ منکوس ہے، یعنی چپگیں، دگہ دلے ہا آ چپگیں۔ وقلب مصفح، اور چارمی دل ہما ہیں کہ آ مصفح، یعنی اے دو تاک پہ، یعنی دو تاک ہیں، یعنی یک نیمگے کہ ہستیں آ شر ہیں اور نیمگے سلے، یعنی شری ہوں ہستیں تو کہ سلی ہوں آ ہستیں۔ پد دیما شن تفصیل وت بیان کا، فاما القلب الاجرد فقلب المؤمن۔ اولی دل کہ آ بیان کو، آ ہمائیں کہ مومن دلے، مسلمان دلے، کہ آ وتی اللہ گوں خالص ہیں، مخلص ہیں، صادق ہیں، وتی دین ء، شریعت ء، اتباع ء، سنت ء، توحید ء، خالصتاً اللہ واسطہ ہیں۔ ای دل مسلمان دلے۔ تو فسراجہ فیہ نور، اش توکا ای چراگ آئی نور ہیں، ہدایت ہے کہ اللہ ای دلا ایر کتا۔ واما القلب الاغلف، او دومی دل کہ آ بند ہیں، مکمل ما پوشتگ، فقلب الکافر، ای کافر دلے۔ ہدایت شکار نہ کن، ہدایت نظیری، قرآن دلیل، سنت دلیل، ہرچی کہ تو کارے، آ تسلیم نہ کن، آ ہچ اثر نہ کن، ایسا بند ہیں۔ واما القلب المنکوس فقلب المنافق الخالص عرف الحق ثم انکر۔ دومی، سیمی دل کہ آ چپگیں، آ منافق دلے۔ آ نفاق و منافقان دلے کہ آ حق زانت و پدا انکار کا۔ حق زانت اور پدا دلا چے ایا نمنت و انکار کا۔ واما القلب المصفح، اور چارمی دل کہ ہستیں، فقلب فیہ ایمان و نفاق۔ آ کہ دو تاکیں، دو دیمیں، معنی اش کہ شری ہوں ہستیں، توکا سلی ہوں ہستیں، اے توکا ایمان ہوا اور نفاق ہوا، یعنی نفاق عملی۔ ومثل الایمان فیہ کمثل البقلۃ یمدھا الماء الطیب۔ آئیے تہا ایمان مثال ہمیں ڈولا، اے دلا ایمان ہوا اور سلی ہوا، نافرمانی ہوا، نفاق ہوں ہستیں عملی۔ تو اشیا اے دل ء ایمان مثال ہمے ڈولائیں کہ آئیا تو اگاں یک کشارے، آئیا تو شریں آپ دیئے، کشار ردی، آ ردیت، یعنی ایمان آئیے زیادہ بی۔ ومثل النفاق فیہ کمثل القرحۃ یمدھا القیح والدم۔ اور آ نیمگا دومی کہ آئی توکا خرابی ہستیں، نفاق ہستیں، تو آئی مثال ترامبل مثال ہے۔ ترامبل توکا خون و آپ، یعنی ریم، اے جمع با، یعنی سلی جمع بی۔ تو اے مثال ہمیں ڈولائیں۔ نی کجا آپ، آ آپ شریں آپ اگاں زیادہ بی، آئی ایمان اضافہ بی۔ اگاں سلیں اضافہ بی، تو آئی ایمان کمزور بی، تو ہمیں ترامبل آئیے مزن بیان بیت۔ معنی اشیں کہ ادا نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا اے بیان کت کہ دل اے ڈولا بیمار بی اور دل اے ڈولا اے قسمایاں۔ دیما اے باب، امام صاحب اے باب بستہ، باب ذکر الرضا بالمعصیہ۔ گناہ سرا راضیگ بیگ، اے گناہے۔ گناہ سرا راضیگ بیگ، اگرچہ تو آئی نہ کنے، یہ گناہ تو نہ کنگائے، بلے تو آئی سرا راضیگے، وش چہ گناہ۔ تئی دل توکا ہچ آئی واسطہ چے مان نیستے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی، قال: هلكت إن لم يعرف قلبك المعروف وينكر المنكر۔ گوشی تئی دل ہلاک بی، انسان روت تباہ بی، ہما وقتا کہ ہما وقتا تئی دل کہ استیں آ نیکیا مزانت، وینکر المنکر، اور بدی ء انکار مکاں، بدی ء انکار مکاں، بدی و سلیا و گناہ آئیا دلا چہ وش بی۔ تو ای ہلاکت ہیں، ای کئے گوشگا؟ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ۔ صحیح مسلم ء آخری حدیث ہیں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانیں، ما من نبی بعثه الله في أمة قبلي إلا كان له من أمته حواریون۔ واجہ رسول گوشی کہ ہر نبی کہ گوستا درستاں اللہ تعالی کہ استیں امت داتا، آنی صحاب داتگاں، اصحاب داتگاں اور مومن مسلمان بیتگاں۔ ہر نبیا اللہ تعالی ہمے ڈولا صحابی داتا۔ وأصحاب يأخذون بسنته ويقتدون بأمره۔ ہنچیں سنگت، ہنچیں صحابہ بیتگاں ہر نبیانی کہ آ يأخذون بسنته، کہ آ نبی ءِ روگا چہ بعد آہاں ہما نبی ءِ سنت زرتا، نبی ءِ سنت، طریقہ، رہبند ءَ زرتگاں۔ ويقتدون بأمره، اور نبی ءِ حکم ءِ اتباع کتا۔ ادا دو چیز بیان بی، ادا دو چیز بیان بی، یعنی آ چونیں مردم بیتگاں، يأخذون بسنته، آہاں سنت نبی صلی اللہ علیہ وسلم ءِ زرتا، یعنی آہانی دین ءِ زیرگ چہ کجا بیتا؟ چہ نبی ءَ۔ نبی ءِ سنت، وتی نبی ءِ دین، وتی نبی ءِ شریعت آہاں زرتا۔ ایشی ءَ گوشاں ہما علمی آہانی صلاحیت، یعنی علم آہانی فساد نہ بیتا، سیدھا بیتا۔ ويقتدون بأمره، اور دومی عملی لحاظا ہوں آہاں وتی نبی ءِ اتباع کتا، سنتش زرتا اور اتباعش کتا۔ ثم إنها تخلف من بعدهم خلوف يقولون ما لا يفعلون ويفعلون ما لا يؤمرون۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ نبی کہ گوستا، اے صحابہ اے گوستگاں، نو پدا دگہ ہنچیں مردم اتکا، يقولون ما لا يفعلون، کہ آ ہما چیزا گوشنت کہ نہ کننت۔ یعنی چیزے وت گوشنت کہ اے شر ایں، اے نیکی اے، اے عمل صالح اے، اور پدا آئی وت نہ کناں، یعنی عمل نہ کناں۔ اے ہمشی کہ نبی ءِ اقتدایا نہ کناں، نبی ءِ حکمانی تابعداریا نہ کناں۔ ويفعلون ما لا يؤمرون، اور دومی آہانی خرابی اشیں کہ آ ہر ہما کارا کناں کہ آن حکم نہ بیتگ۔ یعنی آہاں دین نیستیں، شریعت نیستیں، چہ وت نیمگا عمل کناں۔ یعنی بغیر چہ نبی ءِ سنتا، بغیر نبی ءِ رہبندا۔ صالحیں مردم چون کناں؟ صالحیں مردم آ دو صفتاں، یکے ہمشی کہ نبی ءِ سنتا، طریقہ، شریعتا زیراں، اور دومی نبی ءِ حکمانی سرا عمل کناں۔ بلے اے مردم کہ رندا اتکگاں، اے ہمشاں کہ سنتا ہوں نزیراں، چہ وت نیمگا وت جوڑ کناں، حکم دیگ نہ بیتگاں، شریعت آہاں چو نہ گوشی، چہ وت نیمگا عبادت جوڑ کناں، عقیدہ جوڑ کناں اور عمل کناں۔ اور دومی ہمشی کہ ہما عمل کناں کہ آ کہ استیں گناہ ہیں۔ فمن جاهدهم بيده فهو مؤمن۔ واجہ رسول فرمائنت کہ ہر کس اے وڑیں مردمان گوما جہاد کن اور انکار منکر کن، یعنی اے بدی کہ کنگایاں، اے بدی اے۔ واجہ رسول ءِ سنت ءَ یلہ کنگ، شریعت ءَ یلہ کنگ اور گناہ کنگ اے بدی آں۔ اے بدی ءَ دارگ لوٹی، یعنی ہر بدی ءَ اگاں مردم مداری، بدی شنگ بی اور اللہ عذاب نازل با۔ چمو واسطہ ہر سلی و بدی ءَ بایدیں گنجائش مطابق انسان بداری، آئی ءَ بایدیں اصلاح بکن۔ اللہ نبی فرمائنت، ہمیں سکین دا مارا گوشتے، ہر کس کہ گوں اشاں جہاد کن، بيده فهو مؤمن۔ گوں دستا خرابی تو گندے کنگائیں، تو دستا اگر ترا طاقت ہستیں، اگر ترا طاقت ہستیں، قوت ہستیں، او تو آئیا مکن کن، آئیا بدار۔ مثلاً ترا کجا قوت ہستیں؟ ترا وتی لوگا قوت ہستیں، طاقت ہستیں۔ چکے اگاں بدی کنگائیں تو داشت کنے، آئی دستا دارے، چو مکن، اے گناہ ہے۔ یا سنگتے اگاں خرابیں کارے کنگائیں، دزی کنگائیں، شرابے ورگائیں، تو آئی دست سر داشت کنے، تو چو مکن۔ آئی انکار منکر دست گو مکنے۔ ومن جاهدهم بلسانه فهو مؤمن۔ و ہر کسا کہ آہن گوما جہاد کت، گو لسانه، گو زبانا۔ جہاد باز قسم ہے، جہاد بالید، جہاد باللسان۔ زبان ءَ گوں آہانی گپ جگ گوں، یعنی آہانی اے خرابی داشت گوں زبان ءَ، یعنی نصیحت کو۔ یکے دیت تو خراب ہیں تو آئی نصیحت کنے زبان ءَ، فهو مؤمن، اے مومن ہے۔ ومن جاهدهم بقلبه فهو مؤمن۔ اور ہر کسا گوں دلا گوں اشان گوما جہاد کو، آ ہوں مومن ہے۔ ان دلا چون جہاد بی؟ یکے و دست گومائیں، یکے زبان گومائیں، اور یکے دل گومائیں۔ دلا چون جہاد بی؟ دل جہاد ہمشیں کہ تو دلا آہانی گناہ راضیگ مبی۔ دلا گناہ چہ راضیگ مبی۔ اور اے باب مقصد ہوں ہمشیں۔ یعنی گناہ راضیگ بیگ اے گناہ ہے۔ اے تو بزاں ہمانی گوما گون ہے گون۔ اگر تو راضیگ ہے، اگر راضیگ نہ ہے، بلے تی دست نہ رسی، تو گوشت نہ کنے، تی دست نہ رسی، بلے تو راضیگ نہ ہے، تو بری ہے، تو بری ہے۔ بلے اگر تو راضیگ ہے، اگر شراب ورگ بیگائیں، اور تو ہمیں چیزا گل ہے، ہچ تی دلا نہ جانت کہ اے گناہ بیگائیں، اور تو اے چیز سرا راضیگ ہے، بزاں تو ولیس وراء ذلك من الایمان حبة خردل۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر کس کہ اے درجہ رسد کہ آئیے دلا چہ خراب ہوں نہ سمجھی خرابیا، شراب ورگائیں، اچ دلا خراب نہ سمجھی، یکے دزی کنگائیں، خراب نہ سمجھی، یکے شرک کنگائیں، شے خراب نہ سمجھی۔ یعنی ہر لحاظا خرابیا خراب نہ زانت چہ دلا، دلا چہ راضیگیں۔ تو اے وڑیں مردم کہ استے آ ایمان ہے، ہما چد کمتریں ایمان گورا نی، چد کمتریں ایمان نیستے۔ کم از کم انسان، مومن، مسلمان، وتی دلا خرابیاں خراب بسمجھی۔ اگہ یکے گناہ کنگائیں، تو اے گناہ سرا راضیگ مبی، وش مبی، آئی دلا چہ خراب بسمجھ۔ اور بایدیں تو آئی زبان نصیحت بکن، اگن طاقت ہا۔ اگن طاقت نہیں، بلے کم از کم دلا چہ خراب بسمجھ۔ دلا اے گناہانی سرا راضیگ مبی مردم۔ بازار توکا بیگایاں، فحاشی بیگائیں، دزی بیگائیں، قتل بیگائیں، خونریزی بیگائیں، اے چیزا راضیگ مبی۔ نہ، پرچے کہ اشان رضا و اشان گوں وشی، اے ہما ایمان آخری درجہ انسان چہ دا آدم پدا ایمان چہ روت۔ تو اے حدیث آرگ مقصد ہمشیں کہ انسان دل کہ استے آ بیمار بیت، آ نادراہ بیت، تو آئی علاج ہم نبی صلی اللہ علیہ وسلم ہمیں طریقہ گوشت کہ باید مردم گناہ گناہ بسمجھے یا خراب بسمجھے، اور اگر طاقت اللہ داتا زبان نصیحت کت کن، شریں طریقہ نصیحت بکن۔ اور ہنگا اگاں اللہ طاقت داتگ اور ہما جاگہ کہ آئی قوت و مصلحت ہستیں، آئیا گوں دستا آئی بداریت۔ بلے ہما جاگہ کہ آئی قوت ہا، ہما جاگہ کہ آئی طاقت ہا، ہما جاگہ کہ آئی دست دارگ وجہ چہ کہ مستریں فسادے نیے، مستریں مصیبتے نیتے۔ انی یکی بازارا کہ گندگائیں تو مردم شراب ایراں تو روشاں پروشے، تو اشاں منع کنے، مکن کنے، دکانا بند کنے۔ اشیا چہ اگاں ترا طاقت نہیں، اشی مستریں فساد کے، مستریں خرابی کے۔ نی ترا اجازت نہیں کہ تو بازار برو، مردمانی ای گناہ چیزاں شا بند بکن دستے اور پروشش۔ پرچی ترا طاقت نہیں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ای درجات انکار منکر بیان کتگا۔ تو ای حدیث مقصد ہمشہ کہ انسان دل کہ استے آ نادراہ بی، اور ادا ای چیز بیان ہے کہ انسان گناہ سرا بایدیں راضی مبی۔ اللہ رب العالمین کہ استے میں اصلاح بکا اور توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔